شرف مندہ بنو کاک السلام علیکم شبیر امراضنا والیم نمبر 12-13 سرتاج پروڈکشن کوئٹنا طرفان پیش مصر ریکارڈنگ سرتاج اسٹوڈیو کوئٹہ ریکارڈنگ انجینئر باول ندیم مہر اللہ زیری سلیکشن مجبور ساجد محبوب ساغر قادر کول عید فگار ترتیب عاطف براوی حفیظ زیب صالح سیر بفیتا انت کی سنم عیسی ہے بنے کی درد غم حف خوشی تا زندٹی حتم میں سنو سنی انت بے رحم بے قرار اس دنی دا ایتی پل قرار نی کری پنی کری پدا خا انتظار نی بفیتا انت کی سنم سہے بنے کی درد غم اف خوشی تا زندٹی حتم مس سنو سنی انت بے رحم بے قرار اس دنی دائے تی پل قرار نی قریب نی قریب دا خا انتظار سال نا امید ٹھی گدر پہ نڈنا کی عادت ٹھی نی نبا برے ستا ہدم تخس قدم ننا دیار ٹھی داخ سال نا امید ٹھی گدر پہ نڈنا کی عادت ٹھی نی نبا برے سسا ہدم تخس قدم ننا دیار ٹھی بے قرار اس دنی دا ایتی پل قرار نی قریب نی قریب دا خا انتظار نی بفیتا انت کی سنم سہے بنے کی درد غم اف خوشی تا زندٹی حتم ما سنو سنی انت بے رحم بے قرار اس دنی دا ایتی پل قرار نی قریب نی قریب دا خا انتظار
دیتی ہڑ دے ہو غیبا ہی خڑی کنے کی شولی با وڑتی پاک خوشیو دگل تن آئی ٹینے کی خیس کی با بے خودی ٹی ہڑ دے ہو غیبا ہی خڑی کنے کی شولی با وڑتی پاک خوشیو دگل تن آئی ٹینے کی خیس کی با بے قرارا اس دے نیدا اے تی پھل قرار نی کری پدا خا انتظار نی بفیتا انتا کی سنم ای سہے بنے کی درد و غم اف خوشی تا زندتی حتم ما سنو سنی انت بے رہم بے قرارا اس کے نیدا اے تی پھل قرار نی کری پدا خا انتظار ہی کرے نونے کی بات ہی نا گنو کرے ٹھمرا شبیر خنتنی کرف ودی دنے عشکٹی نمس نوٹ سیر ہی کرے نونے کی بات ہی نا گنو کرے ٹھمرا شبیر خنتنی کرف ودیدنے عشکٹی نمس نوٹ سیر بے قرارا اس دے نیدا اے تی پھل قرار نی کرف دا خا انتظار نی بفیتا انتا کی سنم ای سہے بنے کی درد و غم اف خوشی تا زندتی حتم ما سنو سنی انت بے رہم بے قرارا اس کے نیدا اے تی پھل قرار نی کرف دا خا انتظار